السلام عليڪم میں منشي جي مٺو ارباب اعليٰ موضوع حمد يا الله ڪشادگي وارو علم وارو الله الرحمان الرحيم آهي الله بي پرواهه حلم وارو آهي الله الرحمان الرحيم آهي الله ڪشادگي وارو ۽ علم وارو الله الرحمان الرحيم آهي الله بي پرواهه ۽ حلم وارو الله الرحمان الرحيم آهي. ان ٻج جي اپايا ست سنگ هر هڪ سنگ ۾ سو داڻا آهن ۽ الله جي چاهي ته ان کان به وڌيڪ وڌائي. ان ٻج جي اپايا 60 سنگ، هر هڪ سنگ ۾ سو داڻا آهن ۽ الله جي چاهي ته ان کان به وڌيڪ وڌائي. الله غالب ۽ حڪمت وارو آهي. الله الرحمان الرحيم آهي. الله ڪشادگي وارو ۽ علم وارو. الله الرحمان الرحيم آهي. الله بي پرواهه ۽ حلم وارو الله الرحمان الرحيم آهي. جيڪڏهن ظاهر ڪري ڏيو خيرات ته اها ڪيڏي سٺي ڳالهه آهي. جيڪڏهن ظاهر ڪري ڏيو خيرات ته اها ڪيڏي سٺي ڳالهه آهي. ۽ جيڪڏهن لڪائي ڏيو فقيرن کي ته هي سڀ کان بهتر آهي، الله مغفرت ڪندڙ، ٻڌڻ ۽ ڏسڻ وارو آهي، الله الرحمان الرحيم آهي. الله ڪشادگي وارو ۽ علم وارو، الله الرحمان الرحيم آهي، الله بي پرواهه ۽ حلم وارو آهي، الرحمان الرحيم آهي. انهن فقيرن لاء جيڪي روڪيا ويا آهن الله جي واٽ ۾ نه ٿا سگهه رکن هلڻ جي، زمين تي تون سڃاڻي وٺندين انهن کي. انهن فقيرن لاء جيڪي روڪيا ويا آهن الله جي واٽ ۾ نه ٿا سگهه رکن هلڻ جي، زمين تي تون سڃاڻي وٺندين انهن کي. انهن جي چهرن مان سوال نه ٿا ڪن. ماڻهن کان جو ٻاڏائڻو پوي. الله ڪارساز مددگار الرحمان الرحيم آهي. الله ڪشادگي وارو ۽ علم وارو الله الرحمان الرحيم آهي. الله بي پرواهه ۽ حلم وارو الله الرحمان الرحيم آهي. جنهن کي ملي حڪمت ان کي گهڻي ڀلائي ملي. خيرات ڏيڻ کٽندا ان سان توهان جا ڪجهه گناهه. جنهن کي ملي حڪمت ان کي گهڻي ڀلائي ملي. خيرات ڏيڻ کٽندا ان سان توهان جا ڪجهه گناهه. الله کي توهان جي ڪمن جي خبر آهي، انهن جو انعام انهن جي رب وٽ آهي، ناهي ڪو ڊپ انهن کي ۽ نه ڪو غم، الله شاهوڪار بخشڻهار آهي، الله الرحمان الرحيم آهي. الله ڪشادگي وارو ۽ علم وارو، الله الرحمان الرحيم آهي، الله بي پرواهه ۽ حلم وارو، الله الرحمان الرحيم آهي. بيشڪ دين الله وٽ اسلام ئي آهي، يا الله عطا فرما تون اسان کي پاڻ وٽان رحمت، بيشڪ تون سڀ کان وڏو رحمت ڏيڻ وارو آهين. بيشڪ دين الله وٽ اسلام ئي آهي، يا الله عطا فرما تون اسان کي پاڻ وٽان رحمت، بيشڪ تون سڀ کان وڏو رحمت ڏيڻ وارو آهين. يا الله خوش خوشحال ڪر، صحت تندرستي نعمت هزار عطا ڪر، مطلب نيڪ مقصد مٺوء جا حاصل ٿين، آسون اميدون پڄاء. الله هر شيء تي قادر، نافع آهي. الله پالڻهار، الله وڏو فضل وارو آهي. الله الرحمان الرحيم آهي. الله ڪشادگيء وارو ۽ علم وارو آهي. الله الرحمان الرحيم آهي. الله بي پرواهه ۽ حلم وارو آهي. الله الرحمان الرحيم آهي.